Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour à tous. Alors comme vous voyez dans cette vidéo, on va continuer toujours et on va faire un test qui va nous permettre de pratiquer un peu tout ce que nous avons appris durant la séquence Heavy. Bien sûr, dans cette séquence, on a fait tout un dossier, on a fait une révision finale en arabe, en français. Dans ces vidéos, on a proposé, on a suggéré toutes les questions qui pourront être posées dans un examen. En fait, c'est pas toutes les questions, mais presque toutes les questions. يعني لو كنديروهم راح ينتظموا العلامة الكاملة إن شاء الله. وكاين بزاف اللي يعني راهم يبعثوا لي في لي كومونتير راهم يقولوا لي راه دينا علامات. الحمد لله، عقوبة عليكم. بون الحين حنا نزيدو نشوفو. زدنا شفنا لي فيرب دو سنتيمون، لي فيرب دو بيرسيبسيون، حنا شفنا كلش، شفنا كامل الدروس. درنا لا نوفيل دانتيسيباسيون. الوغ توت ان بروجي اللي درناه. حقنا دركا راح نديرو هذه دون لا بروميير بارتي هذه راح نديرو لا كومبريهنسيون، كومون فير يعني كومون اونتامي ان سوجي. وهذه مرحله مهمه جدا خاصه يعني في البكالوريا. لازم تحضر روحك مليح ان شاء الله يعني في هذا التريمستر ان شاء الله وتدي علامه كامله. بون رايحين حنا نبداو كي يعطي لك لو سوجي واش راح دير. مهما كان واعر نو تو شوك با. الوغ دائما باسكو يقدر يكون واعر تدي فيه مليح، يقدر يكون سهل ما تديش فيه مليح. الوغ دائما بريميرمون نو تو شوك با. دوزيامون راح دير لا ليكتور تاعك، تقرا لو تكست تاعك، تخرج لو تيم و لو تيب. نعطيك كيفاش راح تخرجوا. دونك بيان سور راح نديرو لا بروميير ليكتور ومن بعد رايحين اون باس ا فير لا دوزيام ايتاب. الوغ حنا توجور راح دير الستيلو تاعك هنا ويدك هنا هكذا باش ما تغلطش. تجميلت لو ريفوج secret de la Kaina, des âmes et des éclats. C'est sans doute l'un des endroits les plus mystérieux, les plus secrets et les plus beaux d'Algérie. Il vous offre le spectacle ahurissant de tout un village placé dans le creux d'une montagne sur une même ligne. Au premier regard posé sur ces habitations troglodytes, nichées là où seuls les aigles peuvent avoir accès, un sentiment étrange vous envahit, l'impression d'avoir tout à coup remonté le temps, et une plongée dans un passé vieux de plusieurs siècles s'empare de vous pour ne plus vous lâcher. Situé au fin fond des Aurès, dans l'un de ces nombreux et splendides canyons qu'abrite l'Ahmar Kadou, Tajmint Djemina est un site naturel et historique que peu de gens ont foulé du pied. Pourtant, il passe pour être la forteresse secrète de la reine berbère d'Ia. Passé à la postérité sous le nom de la Kaina, le site aurait également été utilisé par un Aglide, roi berbère du nom de Yabda, dans sa lutte contre les Byzantins en 539. Cette place forte se situe sur le territoire de la commune de Tkout, à près de 40 km de piste du chef-lieu de la commune. Pour cause de route coupée à la circulation, nous avons dû faire un détour de 140 km, contourné par l'est le massif des Aurès, prendre à travers les plaines de Biskra et Zribet El Oued avant de reprendre le chemin de la montagne. Ce n'est pas tout. Il faut se faire identifier à 2 barrages militaires avant d'accéder à cette merveille de la nature qui abrite l'un des sites d'habitation les plus vieux du monde, avec des maisons troglodytes placées dans une falaise ou une forteresse inaccessible au sommet d'un promontoire rocheux dont la simple vue vous laisse bouche bée.
Aujourd'hui, ce patrimoine de l'humanité toute entière est en train de tomber en ruine. Une partie de la falaise s'est récemment effondrée en emportant avec elle quelques maisons. Si rien s'est fait, dans quelques années, il ne restera plus grand-chose de ce site unique. Les autorités en charge du secteur ont pour devoir de le sauvegarder car ce serait véritablement un crime que de laisser disparaître à jamais ce legs des ancêtres. Jamal Alilat Al-Watan, le 5/4/2011. Donc, comme première étape, vous allez entourer le titre. Le titre تدور عليه. راح تحسب لي باراغراف تاعك وتكتب لي نيميرو تاعهم. كل فيد كل alinéa qui précède le paragraphe annonce un paragraphe. صافي عندنا 1 2 3 4. لازم هذه ديروها بالتأني. Il faut faire cette étape attentivement parce que الا تقدر ما تشوفش الفيديو هذا ما تكتبوش يقول لك غولفي دون لو دوزيام باراغراف تولي تروح لهذا وراح لك العلامه تاعك. ثانيا لازم تعرف باش كي تكتب في الكونتروندو تاعك صحيح. بون هنا عندنا جمال عليلات سي لوتور. الوطن سي لا سورس. الوغ هذا سي ان جورناليست. 5/4/2011 سي لا دات دو لا بوبليكاسيون. دونك كيفاش راح نعرف لو تيم تاعي؟ بون عندنا لازم نشوف لو تيتر. مادام عندي لو تيتر الوغ سهله. تجمينت راهي ديجا كاين اون دروا يبدا بماجيسكول دو لا سكري دو لا كاينه. دونك راح نشوفو هنايا نزيدو نشوفو كاين عندنا اون دروا. دونك هذا مكان فيلاج. خلاص عرفنا باللي هذا ابوبري باللي يهضر على بلاصه. دونك وكيفاش نعرف واش هو اسكو هذه واش يحكي لنا هذا واش. دونك نشوف هنايا ديجا هنا عاودنا تجمينت هاي نزيدو نروح نشوفو هنا راهوليك يمشي هاوليك chef lieu pour cause de route coupée la circulation. alors هنا راهوليك يمشي il fait un déplacement. alors هذا c'est un voyage. باش نزيدو نتاكدو مليح نزيدو نشوفو مليح منا على هذو نشوفو هنايا بالعقل او فيغ مزور كلش يتوضح. دونك خلاص فهمنا كلش. دوكا رايحين نروحو لي كيستيون تاعنا. رايحين نشوفو نبداو نكلاسيوهم سهله واعره سهله واعره ونديرو اكس هكذا. نبداو بالساهلين اللي نعرفوهم ونخليو شويه الواعرين حتى من بعد نروحو نعمروهم. دونك le texte est un article d'information extrait de roman ولا un reportage. bon انا لقيتو un récit de voyage mais انا حبيت نديرو ان روبورتاج احسن وما يعني في زوج كاتيجوري وحده باسكو يحكيو على ان فواياج. هذا دوك نقول لكم يشبه شويه الارتيكل دانفورماسيون مي اني با ان ارتيكل دانفورماسيون. علاش؟ هو يبان هكذا بلي يمد ديزانفورماسيون بصح هنا نو باسكو شوفوا هنايا في الارتيكل دانفورماسيون من نستعملوش لي زادجيكتيف ولا اون يوتيليز. برومييرمون في الارتيكل دانفورماسيون يجيب لك حاجه جديده يهضر لك على حاجه جديده هكذا واسمو. وثانيا شغل il donne des informations mais ما يستعملش هذو البلو ميستيريو لي بلو سكري. شغل راهو ليك il marque beaucoup la subjectivité تاعو يعني بزاف يمد الراي نتاعو. l'article d'information non هو l'article d'information يشبه الروبورتاج مي ماهوش ان روبورتاج. reportage علاش عرفناه بلي ان ريسي دو فواياج ولا reportage؟ premièrement عندنا ان اندروا ا فيزيتي. عندنا هنايا شوفوا لو ديبلاسمون تاعو ها وراه pour cause de route coupée circulation nous avons dû faire un détour كامل. عندنا جورناليست عندنا الوطن عندنا لوندروا عندنا ها وراه دي زانفورماسيون issues de sa culture يعني جاب لنا معلومات من عنده. وهنا شوفوا هنا كيشغل لا ديسكريبسيون وكاينه لا ناراسيون هادو كامل. وثاني كاين لا بريزونس تاعو ها راهي كاين لا بريزونس راهي نو يعني بلي هذا سي ان ريسي دو فواياج. alors c'est un récit de voyage ou là c'est un reportage. donc نروحو la question 2. ces habitations troglodytes nichées là où seuls les aigles peuvent avoir. bon عندكم cette expression veut dire
Ces habitations sont au sommet des montagnes. Ces habitations sont loin des montagnes. Ces habitations sont au pied des montagnes. لازم نروحو نحوسو وين كاينه هذه لا فراز ونروحو نجيبوها ونحوسو اي كلمه تشبه لهذه تروغلوديت ونشوفوا هذه الكلمات هذو ونشوفوا اسكو نلقاو الجواب ولا لا. رحنا للنص نتاعنا. هاي وراهي لقيت هذه الجمله الاولى تاعي. هاي تروغلوديت. زدت حوست واحده اخرى. هاني لقيت تروغلوديت. الوغ لقيت تروغلوديت. دونك هذه شوفي الاولى هذه سي زابيتاسيون نيشي لا وسل. هنا ما عطينا والو، عطينا نفس الجمله اللي كانت في السؤال. هنا شوفوا des maisons troglodytes placées dans une falaise et une forteresse inaccessible au sommet وانا واش نحوس ها ورا au sommet des montagnes. اسكو دوك نكمل لازم نتاكد au sommet d'un promontoire rocheux dans la steppe. donc rocheux يعني حجري، يعني راهي لك هذه هي اللي رانا نهضروا عليها. donc تجميد le refuge de la Kaina. relevé du texte une autre désignation يعني اسم واحد اخر تاع la Kaina la reine de la reine berbère. نروحو نحوسو وين كاينه كاينه. هاهي وراهي كاينه لا كاينه. هاهي نحوسو نبداو نقراو توجور كيما قلت لكم بداو تقراو من النقطه باسكو اللي بديتو في الوسط ما تلقاو والو. pourtant il passe pour être la forteresse secrète de la reine berbère Dihya. alors Dihya c'est la deuxième désignation, la deuxième appellation تاعها. une autre civilisation en plus de la civilisation berbère est passée par Tejmid. quelle est cette civilisation؟ bon نحوسو نسطرو على civilisation. سواء هما رايحين يعطيو لنا كلمه يقولوا لنا لا سيفيليزاسيون، سواء حنا رايحين نلقاوها نفهموا برك باللي هذه سي اون سيفيليزاسيون. خاطر علاش ساعات السؤال يكون سهل، ساعات السؤال يكون واعر، سا ديبون. اذا لقينا نفس الكلمه سيفيليزاسيون الوغ هاي سهله، اذا ما لقيناش يعني شويه راهي الدرجه تاعها واعر. نروح نحوز هنا اللي هضرنا على لا سيفيليزاسيون تاعنا. Fond des Aurès, هذه أحمد تجن site naturel historique que peu de gens foulaient du pied. pourtant il passe forteresse secrète de la reine berbère. donc هاي وراهي berbère roi berbère، ما قلناش civilisation berbère. alors وينها une autre civilisation bon par un Aglide roi berbère يبدأ dans la lutte contre les Byzantins. هاي لي بيزونطين هذه تبين لنا باللي هذه سي اون اوتر سيفيليزاسيون بلا ما نقولوا لا سيفيليزاسيون بيزنطين. الوغ لازم هنا نستعملوا شويه الانتيليجنس تاعنا. relevé du premier paragraphe deux adjectifs qualificatifs marquant l'émerveillement de l'auteur face à la beauté de Tejmid. رايحين نروحوا كيما قالوا لنا البرومي باراغراف. هاو البرومي باراغراف علاش قلت لكم خدموهم مليح. هاو البرومي باراغراف قال لكم relever des adjectifs qui marquent l'émerveillement يعني الاعجاب المبهر تاعو لهذا لوندروا. l'un des endroits plus mystérieux, plus secret, beau, ahurissant. alors هذو هما les adjectifs اللي كاينين هنايا. donc هنا قال لكم relevé du texte passage narratif passage descriptif يعني passage اللي فيهم السرد passage اللي فيهم الوصف. خلاص هذو مال هذا ميستيريو و il vous offre un spectacle ahurissant. عندنا هنايا splendide canyon، عندنا habitation troglodyte، عندنا نيشي aussi. هذو كامل forteresse bon هنايا une forteresse inaccessible. هذو كامل دي باساج ديسكريبتيف. نروحو دوكا لي باساج ناراتيف كي مارك لو ديبلاسمون. هذا كامل il marque le déplacement. donc près de 40 km de piste du chef-lieu de la commune pour cause nous avons dû faire un détour. هذا كامل هذه quand par les massifs ce n'est pas du tout il faut se faire identifier هنايا passage narratif. المهم هذو كامل
Donc pardon, passage narratif. Nous avons dû faire un détour de 140 km, prendre à travers les plaines de Biskra avant حتى لهنا de Biskra حتى لهنا. عندنا aussi il faut se faire identifier هذو كامل un barrage et tout. هذه ثاني barrage militaire avant هذه كامل شغل ناراتيف. نروحو دوك السؤال الاخر. هنا trouver deux termes ou expressions qui renvoient au champ lexical de histoire. عندكم هنا ou يعني راكم مسرحين، راكم ليبر، soit deux termes soit deux expressions. بصح كون يقول لكم هنا لازم هذه ولازم هذه، سينو تروح لكم العلامه. expression هي نصف الجمله، كيما la lettre ouverte، كيما la maison de mon père. المهم ما يكونش فيها سوجي وما يكونش فيها فيرب. terme كلمات برك. دونك نروحو نشوفو histoire تاريخ. هذا كامل هذا الباراغراف كامل فيه كلمات تاريخيه. أوريس، أحمد كدو، تجميد، جمينة، هيستوريك، كاهنة، ديا، غان، بربر، أجليد، روا، بربر، يبدا، بيزنطة. هذو كامل دي مو هيستوريك. il vous offre spectacle ahurissant. وعندنا que نروحو نحوسو، لازم تروحو تحوسو عليهم في النص. il شكون هو il؟ لازم il نلقاو ان سوجي ولا انو ماسكولين سينغولي. راح نشوفو نبداو ديما نقراو منا لازم لي نبداو نقراو. c'est sans doute l'un des endroits les plus mystérieux, les plus secrets et les plus beaux d'Algérie. il vous offre وين هو هذا؟ c'est l'un des endroits. وين هذا؟ accepter la réponse aussi تجميد. ثاني تجميد صحيحة. الو راح نروحو نشوفو السؤال الاخر. راوليك كو هذا دائما يولي على اللي قبلو، على لونتيسيدون تاعو. مي هنايا شوفوا لونتيسيدون تاعو هو هيستوريك، بصح ما يوليش على هيستوريك. علاش؟ هنا شوفوا تجميد جمينة ايت ان سيت ناتورال هيستوريك. شوف هذيك شغل جملة اعتراضية، هذه ماشي اعتراضيه، شغل ديفينيسيون برك تاع هذه تاع تجميد. اذا يعني ما عرفتوش ولا كيفاش راح نديروا؟ راح نتسيو تعوضوا، تقولوا تجميد est un site naturel et historique. Peu de gens ont foulé du pied تجميد، ماشي peu de gens ont foulé site naturel et historique. تجميد يعني لازم تعوضوا بلا ريبيتيسيون. صافي ما تقدروش نقولوا زعما نعاودوا تجميد جمينة est un site naturel et historique. peu de gens ont foulé du pied تجميد. خاطر خي هذا كومبليمون دوبجي ديريكت، نعوضوه طراش ونشوفوه صحيح. الوغ سي تجميد هي اللي تعوض لنا. صافي نوليو لان دي زوندغوا وتجميد هما للسؤال الجواب تاعنا. راح نشوفو اوسي هنايا 8 خلاص كومبليتي هذا لو تكست لاكونير. هذا مهم بزاف واني درت عليه في الاخر، لازم تتعلموه. روحوا شوفوه باش تتعلموا كيفاش تعمروا هذا اهم حاجه. الا درتوا هذا تفهموا النص، ديروا الكونطروندو، تضمنوا العلامات تاعكم وكلش. دونك راني نحطه لكم في صندوق الوصف. دونك هنايا شوفوا هيستوريك جمينة سومي توريستيك اوريس دريسي. تجميد ابلي اوسي خير انا سالنا عليها. ابلي اوسي جمينة سي ان سيت، شوفوا مكتوب هنا هيستوريك اي توريستيك اي إلي دريسي يعني بلاسي من الفوق. كي نقولوا دريسي يعني بلاسي من الفوق، دريسي او سومي يعني في الفوق في سقف دي مونتاني دي زوريس. هذه هي الاخرى تاعنا. هاي donc quelle est دركا la visée communicative du texte. c'est proposer un itinéraire touristique. Voilà. Inviter les gens à visiter تجميد. هذو يعني نقدروا يسمى نقولهم شغل
نقولوا سما فيزي يعني هدف النص. دوني ان اوتر تيتر او تكست، لازم تبينوا له لو تيب لو تام. كيفاش؟ التام تاعنا هو تجميد، تيب تاعنا هو فواياج يعني ريسي دو فواياج ولا ريبورتاج ولا. الوغ واش راح نديرو؟ راح تبينوا له بلي هذا سي ان فواياج، تقولوا له ان فواياج ا تجمينت، ولا راح تقولوا له تجمينت لو سوليي دو l'Algérie، تجمينت باغ اكزومبل لو سومي دي زوريس. المهم راح تبينوا بلي هذا سي ان ريسي دو فواياج. ان شاء الله كنتوا فهمتوني مليح. اذا فهمتوني ما تنسوش ديروا لي ان لايك وبارطاجيو لا فيديو ماكسيموم، وما تنسوش تخليونا ان كومونتير pour nous encourager. Attendez-nous dans la deuxième partie.